اؤز سودو ایله، ایچیریر روحوموزا بو دیلده گیله-گیله. بو دیل بیزیم روحوموز، عشقیمیز، جانیمیزدیر. بو دیل بیر-بیریمیزله عهد پیمانیمیزدیر. بو دیل تانیتمیش بیزه بو دونیادا هر شئیی. بو دیل اجدادیمیزین بیزه میراث وئردیگی قیمتلی خزینه‌دیر. دئییر آنام اولده منه، آب کی یوخ. یوخو اؤیرتدی اوشاقلیقدا منه، خواب کی یوخ. ایلک دفعه کی چؤرک وئردی منه، نان دئمه‌دی ازلیندن منه دوزدانه، نمکدان دئمه‌دی. آنام اختر دئمه‌ییبدیر منه، اولدوز دئییب او. سو دوناندا دئمه‌ییب یخدی بالا، بوز دئییب او. قار دئییب، برف دئمه‌ییب، دست دئمه‌ییب، ال دئییب او. منه هئچ واخت بیا سؤیله‌مه‌ییب، گل دئییب او. قرمز گوجه‌ایه. آذربایجان منیم ائلیم، دوغراسالار دیلیم، دیلیم، باشقا دیله دؤنن دئییل. دیلیم اؤلسه، من ده اؤللم. آنا دیلیم اؤلن دئییل، باشقا دیله دؤنن دئییل. چوخ سئورم، چوخ سئورم. آنا دیلی دانیشام. آذربایجان ائللرینه قاریشام. قولاق آس. تورکه یادام، ولی فارسا تانیشام.